عیسی اوشأنَ بوگفته: یعنی چراغَ اوریدی کی اونَ کاسه یا تختٚ جیر بنید؟ یعنی اونَ چراغ‌پایه سر ننیدی؟ چره کی هیچی‌یَ نشه جیگا دأن جوری کی آشکار نبه و هیچی‌یَ نشه قایمَ کودن جوری کی ظاهر نبه. هر کی دوست دأره گوش بوکونه، بیشنوه. بزین ایدامه بده: او چیزی‌یَ کی ایشنویدی، دیقتٚ امرأ دیل بیسپرید. او پیمانه امرأ کی کشیدی، شمره بکشه به، بلکی‌یم ویشتر. چره کی اونی‌یَ کی ویشتر دأره، ویشتر فده به و اونی‌یم کی ایپچی دأره، هو ایپچی کم اونٚ جا فیگیفته به. هطویم بوگفته: خودا پادشاهی ایتأ مردأکَ مأنه کی زیمینٚ سر دانه پاشنن دره. شب و روز چی اون خوفته بی، چی بیدار ببه، دانه‌یأن زپه زنیدی و سبزَ بیدی، چوطو خودشم نأنه. چره کی زیمین خوره خوره محصول دهه. اول ساقه، بزین سبزٚ خوشه و بعدٚ اون خوشه‌یی کی دانه جا پوره. وختی دانه رسه، کیشاورز فوری خو داسَ بکار گیره، چره کی محصولٚ واونٚ وخت فأرسه. عیسی ایوأرده بوگفته: خودا پادشاهی‌یَ چی مأنستن تأنیم بیگیم؟ یا چی مثلٚ امرأ اونَ توضیح بدیم؟ خردلٚ دانه‌یَ مأنه. خردل کوجه دانه‌ترین دانه‌یی ایسه کی زیمینٚ دورون کأریدی. ولی وختی بکاشته به، رشد کونه و باغٚ همه‌تأ گیاهأنٚ جا پیله‌تر به. پیله شاخه‌یأن اوره، جوری کی آسمانٚ پرنده‌یأن اونٚ سایه جیر لانه چأکونیدی. عیسی ایتأ عالمه ا جور مثلأن اوشأنٚ ره گفتی، تا جایی کی تأنستیدی درک بوکونید. اون جز مثلٚ امرأ هیچی اوشأنَ نوگفتی. ولی وختی خو شاگردأنٚ امرأ خلوتٚ جیگا ایسه‌بو، همه چیَ اوشأنٚ ره توضیح دیی. او روز وختی غروب دکفته، عیسی خو شاگردأنَ بوگفته: بیشیم دریاچه او طرف. اوشأن مردومأنَ ترکَ کودیدی و عیسایَ هو کرجی امرأ کی اونٚ دورون ایسه‌بو، خوشأنٚ امرأ ببردیدی. چندتأ کرجی‌یٚ دیگرم اونی امرأ راه دکفتید. ایدفعه‌یی ایتأ پیله طوفان راه دکفته. موجأن هطو خوردیدی کرجی‌یه کی نزدیک بو آبٚ جا پورَ به. ولی عیسی کرجی پوشت خو سرَ ایتأ موتکا سر بنه بو و خوفته بو. شاگردأن اونَ ویریزأنه‌ییدی و بوگفتید: اوستاد، هیچ ذره تره نینی کی امأن هلاکَ بیم؟ عیسی ویریشته بو، بادَ نهیب بزه بو، موجأنَ بفرمأسته: ساکتَ بو، آرامَ بو. او وخت باد بینیشته بو، همه چی آرامَ بوسته. بزین خو شاگردأنَ بوگفته: چره اطو ترسیدی؟ یعنی هنوز ایمأن نأریدی؟ اوشأن خیلی بترسه‌ییدی و کس‌کسَ گفتیدی: ان کیسه کی حتی باد و دریایم انٚ جا فرمأن بریدی؟